അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി തആല വബറകാതുഹു. നബിദിനം 2018-ന്റെ ഭാഗമായി KTCT സംഘടിപ്പിച്ചിരിക്കുന്ന അഖില കേരള ഖുർആൻ പാരായണ മത്സരമാണ് ആരംഭിക്കാൻ പോകുന്നത്. വളരെ വൈകി തുടങ്ങിയ ഈ പരിപാടി ആയതുകൊണ്ട് തന്നെ നീട്ടിപ്പരത്തി പറയാതെ എൻ്റെ വിഷയത്തിലേക്ക് ഞാൻ കടക്കുകയാണ്. ഇവിടെ നടക്കുന്ന രണ്ട് മത്സരങ്ങൾ ജൂനിയർ സീനിയർ തിരിച്ചിട്ടുള്ള ഓരോ മത്സര വിജയിക്കും ഫസ്റ്റ് സമ്മാനമായി 10,000 രൂപയും രണ്ടാം സമ്മാനമായി 5,000 രൂപയും മൂന്നാം സമ്മാനമായി 2,500 രൂപയും കൊടുത്തു വരുന്നു. അത് സാധാരണയിൽ നിന്നും വ്യത്യസ്തമായി ഈ സമ്മാനം ഇന്ന് വൈകുന്നേരം നടക്കുന്ന സ്വലാത്തു മജ്ലിസിൽ വെച്ച് തന്നെ നിർവഹിക്കപ്പെടുകയും ചെയ്യുന്നതാണ്. ഇവിടെ എത്തിച്ചേർന്ന എല്ലാ മത്സരാർത്ഥികളെയും ആദ്യമായി സ്വാഗതം ചെയ്യുന്നു. എന്റെ കർത്തവ്യം സ്വാഗതം ആശംസിക്കുക എന്നതാണ്. ഇതിന്റെ അധ്യക്ഷപീഠം അലങ്കരിച്ചിരിക്കുന്ന ജാമിയ സ്വലാഹിയുടെ ആദരണീയനായ മുദരിസ് മുഹമ്മദ് റഫീഖ്. ഈ സമ്മേളനത്തിൻ്റെ ഉദ്ഘാടനം നിർവഹിക്കുന്നത് ജാമിയ സലാഹിയുടെ ആദരണീയനായ മുദരിസ് അൽ ഹാഫിസ് മുഹമ്മദ് ഇർഫാൻ അൻവാരി അവരുകളാണ്. അദ്ദേഹത്തെയും ഈ വേദിയിലേക്ക് ഹാർദ്ദമായി സ്വാഗതം ചെയ്യുന്നു. ഇവിടെ ആശംസകൾ അർപ്പിക്കുന്ന അൽ ഹാഫിസ് അബ്ദുറഹ്മാൻ ബാക്കവി, ബുർഹാനുദ്ദീൻ മുഹമ്മദ് റാഫി, ജലാലുദ്ദീൻ ഐനിവിള, സൈനുലാബ്ദീൻ തുടങ്ങിയവരെയും ഈ വേദിയിലേക്ക് ആദ്യമായി സ്വാഗതം ചെയ്തുകൊണ്ടും നിങ്ങൾ ഓരോരുത്തരുടെയും സഹകരണവും പിന്തുണയും ആവശ്യപ്പെട്ടുകൊണ്ടും ഇവിടെ എത്തിച്ചേർന്ന മുഴുവൻ മത്സരാർത്ഥികളെയും അവരെ നയിച്ചുകൊണ്ട് വന്ന പ്രിയപ്പെട്ട സ്ഥാപന മേധാവികളെയും ഈ സമ്മേളനം ശ്രവിക്കാൻ ഇവിടെ എത്തിച്ചേർന്ന പ്രിയപ്പെട്ട സഹോദരങ്ങളെയും ഒരിക്കൽ കൂടി സ്വാഗതം ചെയ്തുകൊണ്ട് വിരമിക്കുന്നു. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാത്തു. ഈ യോഗത്തിൻ്റെ മഹത്തായ ഉദ്ഘാടനം നിർവഹിക്കുന്നതിന് വേണ്ടി അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. ബിസ്മില്ലാ, അൽഹംദുലില്ലാ, വസ്സലാത്തു വസ്സലാമു അലാ റസൂലില്ലാ വഅലാ ആലിഹി വസഹബിഹി അൽ ഫായിസീന ബിജിലല്ലാഹ്, അമ്മാ ബഅദ്. സമാദരണീയരായ അധ്യക്ഷൻ, സദസ്സിലും വേദിയിലുമായി ഉപവിഷ്ടരായിരിക്കുന്ന പ്രഗത്ഭരായ പണ്ഡിത മഹത്തുക്കൾ, എൻ്റെ സ്നേഹനിധികളായ മുത്തഅല്ലിം സുഹൃത്തുക്കൾ, അള്ളാഹു സുബ്ഹാനഹു വ തആല അവൻ്റെ അറ്റമില്ലാത്ത അനുഗ്രഹവും ഫളും കൃപയും കൊണ്ട് നാമേവരെയും അവൻ്റെ ഹബീബും ഇരുലോക നേതാവുമായ അഷ്റഫുൽ ഖൽഖ് ത്വാഹ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഉത്തമ സമുദായത്തിൽ അള്ളാഹു നമ്മെ ഉൾപ്പെടുത്തി അനുഗ്രഹിച്ചു. അൽഹംദുലില്ലാ, ദീനിൽ ഫിത്നയും ഫസാദും നിറഞ്ഞുകൊണ്ടിരിക്കുന്ന ഒരു സാഹചര്യത്തിൽ ഖുർആനിൻ്റെ വക്താക്കളായി അള്ളാഹു നാമേവരെയും തിരഞ്ഞെടുത്തു. അൽഹംദുലില്ലാ, അഖില കേരള ഖുർആൻ പാരായണ മത്സരത്തിന് ആവേശത്തോടുകൂടി തയ്യാറായി നിൽക്കുന്ന നിങ്ങൾക്ക് മുന്നിൽ വലിയൊരു പ്രഭാഷണത്തിന് ഞാൻ മുതിരുന്നില്ല. എത്രയും പെട്ടെന്ന് ഞാൻ എൻ്റെ കർത്തവ്യത്തിലേക്ക് കടക്കാം. അള്ളാഹു തൗഫീഖ് ചെയ്യുമാറാകട്ടെ. ഈ സദസ്സിലുള്ള 90% മുത്തഅല്ലിമീങ്ങളും ഹാഫിദീങ്ങളാണ്. അള്ളാഹു കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ഹിഫ്ദിനെ സംബന്ധിച്ചുകൊണ്ട് ഹാരംബ റസൂൽ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ അവർക്കുള്ള സ്ഥാനമാനങ്ങളെ സംബന്ധിച്ചും അവർക്കുള്ള ശ്രേഷ്ഠതകളെ സംബന്ധിച്ചും
അള്ളാഹുവിൻ്റെ ഹബീബ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങൾ പരിചയപ്പെടുത്തിയത് നമുക്കറിയാം. അതേ ഹബീബായ റസൂലുള്ളാഹി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങൾ തന്നെ അതിൻ്റെ മറുവശവും നമ്മളെ പഠിപ്പിക്കുന്നുണ്ട്. ആ ഒരു കാര്യം നിങ്ങൾ ശ്രദ്ധയിൽപ്പെടുത്തിക്കൊണ്ട് ഞാൻ വിരമിക്കാം. ഹബീബായ റസൂലുള്ളാഹി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങൾ പറഞ്ഞു, ഉരിള അലയ്യ ദുനൂബു ഉമ്മത്തി, എൻ്റെ ഉമ്മത്തിങ്ങളുടെ മുഴുവൻ പാപങ്ങളും എനിക്ക് കാണിക്കപ്പെട്ടു. ഫലം അറ അഅലമ മിനൽ ഖുർആൻ മിൻ സൂറത്തി മിനൽ ഖുർആൻ ഊതിഹ റജുലുൻ സുമ്മ നസിയഹ. ഹബീബായ റസൂലുള്ളാഹി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങൾ പരിചയപ്പെടുത്തുന്നു, ഒരു മനുഷ്യനക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഒരു സൂറത്തിനെ മനഃപ്പാഠം ചെയ്യാനുള്ള മഹാഭാഗ്യം നൽകി, പക്ഷേ സുമ്മ നസിയഹ അവനതിനെ മറക്കുകയും ചെയ്തു കഴിഞ്ഞാൽ ഫലം അറ അഅലമ. അള്ളാഹുവിൻ്റെ ഹബീബ് പറഞ്ഞു, ഉമ്മത്തിങ്ങളുടെ മുഴുവൻ പാപങ്ങളും എനിക്ക് കാണിക്കപ്പെട്ട സമയത്ത് ആ പാപങ്ങളിൽ നിന്ന് ഏറ്റവും ഗൗരവമായിക്കൊണ്ട് ഞാൻ കണ്ട പാപം ഒരാൾക്ക് അള്ളാഹു ഖുർആൻ മനഃപ്പാഠമാക്കാനുള്ള ഭാഗ്യം നൽകിയിട്ട് പിന്നെ അവൻ അതിനെ മറന്നു പോവുകയാണ് ചെയ്തത്. ആ മറക്കലാണ് അവൻ ചെയ്ത ഏറ്റവും വലിയ പാപം എന്ന് നബിയുനാ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങൾ പഠിപ്പിക്കുമ്പോൾ. പ്രിയമുള്ള സഹോദരങ്ങളെ, ഹാഫിദീങ്ങളോട് ഞാൻ സ്നേഹപൂർവ്വം ഉണർത്തുന്നു, ഹിഫ്ദ് പഠിക്കുക എന്നുള്ളതല്ല, ജീവിതകാലം മുഴുവൻ ആ ഹിഫ്ദിനെ മറക്കാതെ അതിൻ്റെ ഹർക്കത്തുകൾക്കോ ഹർഫുകൾക്കോ മാറ്റ വ്യത്യാസമില്ലാതെ പഠിച്ച് അതിനെ മറക്കാതെ സൂക്ഷിക്കലാണ് കമാല്. അള്ളാഹു അതിന് തൗഫീഖ് ചെയ്യുമാറാകട്ടെ. അതിന് കോട്ടം വരുന്ന ഒരു പ്രവർത്തനങ്ങളും ചെയ്യാതിരിക്കാനുള്ള മഹാഭാഗ്യം അള്ളാഹു നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ എന്ന് മാത്രം പ്രാർത്ഥിച്ചുകൊണ്ട് ഞാൻ എൻ്റെ കർത്തവ്യത്തിലേക്ക് കടക്കുന്നു. ഇന്ന ഫതഹ്നാ ലക ഫതഹൻ മുബീന എന്ന ഖുർആൻ വാക്യം കൊണ്ട് ഈ സദസ്സിനെ ഉദ്ഘാടനം ചെയ്തതായി അറിയിച്ചുകൊള്ളുന്നു. വആഖിറു ദഅവാനാ അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. ജൂനിയർ, അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور الذي خلق سبع سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت فارجع البصر هل ترى من فطور ثم ارجع البصر كرتين ينقلب ينقلب إليك البصر خاسئا وهو حسير ولقد زينا السماء الدنيا بمصابيح وجعلناها رجوما للشياطين
للشياطين وأعتدنا لهم عذاب السعير وللذين كفروا بربهم عذاب جهنم وبئس المصير إذا ألقوا فيها سمعوا لها شهيقا شهيقا وهي تفور صدق الله المولان العظيم السلام عليكم نمبر 102 جست نمبر 102 السلام عليكم ورحمة الله تعالى وبركاته أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم تكاد تميز من الغيظ كلما خزلتها ألم يأتكم نذير قالوا بلى قد جاءنا نذير فكذبنا وقلنا ما نزل فكذبنا وقلنا ما نزل الله من شيء ما نزل الله من شيء إن أنتم إلا في ضلال وقالوا لو كنا نسمع أو نعقل ما كنا نسمع أو نعقل ما كنا في أصحاب السعير فاعترفوا بذنبهم فصحقا لأصحاب السعير إن الذين يخشون ربهم ربهم بالغيب لهم مغفرة
الخلق وهو اللطيف الخبير. صدق الله العلي. السلام عليكم. نمبر 103 جست نمبر 103 فستعلمون كيف نذير. ولقد كذب الذين من قبلهم فكيف كان نكير. أولم يروا إلى الطير فوقهم صافات ويقبضن ما يمسكهن إلا الرحمن إنه بكل شيء بصير. صدق الله العلي العظيم. السلام عليكم ورحمة الله وبركاته. نمبر 104 104 السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أمن هذا الذي هو جند لكم هو جند لكم ينصركم
നമ്പർ 105, 106, 107, 108, 109, 110 ഈ മത്സരാർത്ഥികൾ വേദിയിലേക്ക് കടന്നു വരും. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. അഊദു ബില്ലാഹി മിനശ്ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.
أَقْسَمُوا لَيَسْرِمُنَّ
يستسنون فطاف عليها طائف من ربك وهم نائمون فأصبحت كالصريم فتنادوا مصبحين أن اغدوا على حرصكم إن كنتم صارمين فانطلقوا وهم يتخافتون ألا يدخلنها اليوم عليكم مسكين وغدوا على حرد قادرين فلما رأوها قالوا إنا لضالون بل نحن محرومون قال أوسطهم ألم أقل لكم لولا تسبحون صدق الله العظيم. നമ്പർ 108 ചഷ്നിയർ വിഭാഗം ഖുർആൻ പാരായണം തുടരുന്നു. നമ്പർ 108 അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം ഖാലു സുബ്ഹാന ربنا إنا كنا ظالمين فأقبل بعضهم على بعض يتلاومون قالوا يا ويلنا طاغين عسى ربنا أن يبدلنا خيرا منها خيرا منها إنا إلى ربنا راغبون كذلك العذاب ولعذاب الآخرة أكبر لو كانوا يعلمون إن للمتقين عند ربهم جنات نعيم أفنجعل المسلمين كالمجرمين ما لكم كيف تحكمون أم لا
لكم كتاب فيه تدرسون إن لكم فيه لما تخيرون أم لكم أيمان علينا بالغة إلى يوم القيامة إلى يوم القيامة إن لكم لما تحكمون صدق الله العظيم السلام عليكم ورحمة الله تعالى وبركاته നമ്പർ 109 ജസ്റ്റ് നമ്പർ 109 അസ്സലാമു അലൈക്കും റഹ്മത്തുള്ളാഹി തആല വബറകാതുഹു ഔദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനി بسم الله الرحمن الرحيم سألهم أيهم بذلك زعيم أم لهم شركاء أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم
أَمْ تَسْأَلُهُمْ أَجْرًا فَهُمْ مِنْ مَغْرَمٍ مُثْقَلُونَ أَمْ فاصبر لحكم ربك ولا تكن كصاحب الحوت إذ نادى كفروا ليزلقونك به
لا يزلقونك بأبصارهم لما سمعوا الذكر ويقولون إنه لمجنون وما صدق الله العظيم. نمبر 111 جست نمبر 111. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحاقة ما الحاقة وما أدراك ما الحاقة بسم الله الرحمن الرحيم الحاقة ما الحاقة وما أدراك ما الحاقة كذبت ثمود وعاد فأما ثمود فأهلكوا بالطاغية وأما سقرها عليهم سبع ليال وثمانية أيام
ترى القوم فيها صرعا حسوما فترى القوم فيها صرعا كأنهم أعجاز نخل خاوية فهل ترى لهم من باقية فهل ترى لهم من باقية صدق الله العلي العظيم. السلام عليكم. نمبر 112 جست نمبر 112. السلام عليكم ورحمه الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فعصوا رسول ربهم فأخذهم أخذة رابية إنا لما طغى الماء لنجعلها لكم تذكرة وتعيها أذن واعية فإذا نفخ في الصور نفخة واحدة وحملت الأرض والجبال فدكتا دكة واحدة فيومئذ وقعت الواقية وانشقت السماء فهي يومئذ واهية والملك على ربك فوقهم يومئذ ثمانية
صدق الله العظيم. السلام عليكم. جزء نمبر 113 نمبر 113 السلام عليكم ورحمه الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فأما من أوتي كتابه بيمينه فيقول هاؤم اقرءوا كتابيه. إني ظننت أني ملاق حسابية فهو في عيشة راضية في جنة عالية قطوفها دانية كلوا واشربوا هنيئا بما أسلفتم في الأيام. كلوا واشربوا هنيئا بما أسلفتم في الأيام الخالية وأما من أوتي كتابه بشماله فيقول يا ليتني لم أوت كتابيه ولم أدر ما حسابي يا ليتها كانت القاضية ما هلك عني سلطان
طانية خذوه فغلوه ثم الجحيم صلوه ثم في سلسلة ذرعها 70 ذراعا فاسلكوه صدق الله العظيم. السلام عليكم ورحمة الله وبركاته. بهماني ره ഏതാണ്ട് 25 വർഷമായി السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنه كان لا يؤمن بالله ولا يحب على طعام المسكين فليس له اليوم هاهنا حميم ولا طعام إلا من غسلين لا يأكله إلا الخاطئون فلا وما لا تبصرون إنه لقول رسول كريم وما هو بقول شاعر ولا بقول كاهن قليلا ما تذكرون تنزيل من رب العالمين ولو تقول علينا بعض الأقاويل لأخذنا منه بالكامل
يبين ثم لقطعنا منه الوتين فما يبصرونهم يوم
السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا مسه الشر جزوعا وإذا مسه الخير منوعا إلا المصلين الذين هم على صلاتهم دائمون والذين في أموالهم حق معلوم للسائل والمحروم والذين يصدقون بيوم الدين والذين هم من عذاب ربهم مشفقون والذين هم لفروجهم حافظون إلا على أزواجهم أو ما ملكت
أيمانهم فإنهم غير ملومين فمن ابتغى وراء فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون صدق الله العظيم. السلام عليكم. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി തആല വബറകാതു. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم بشهاداتهم قائمون والذين هم على صلاتهم يحافظون أولئك في جنات مكرمون فما للذين كفروا قبلك مهطعين عن اليمين وعن الشمال عزين أيطمع كل امرئ منهم أن يدخل جنة نعيم كلا خلقناهم مما يعلمون
فلا أقسم برب المشارق فلا أقسم برب المشارق والمغارب إنا لقادرون على أن نبدل خيرا على أن نبدل خيرا منهم وما نحن بمسبوقين صدق الله صدق الله العلي العظيم. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി തആല വബറകാതുഹു. بسم الله الرحمن الرحيم على أن نبدل خيرا منهم وما نحن بمسبوقين فذرهم يخوضوا ويلعبوا حتى يلاقوا يومهم الذي يوعدون يوم يخرجون من الأجداث سراعا كأنهم خاشعة أبصارهم ترهقهم ذلة ذلك اليوم الذي كانوا يوعدون بسم الله الرحمن الرحيم إنا أرسلنا نوحا إلى قومه أن أنذر قومك من قبل أن يأتيهم عذاب أليم يغفر لكم من ذنوبكم ويؤخركم إلى أجل مسمى إن أجل الله إذا جاء لا يؤخر لو كنتم تعلمون قال رب إني دعوت
واستغشوا ثيابهم وأصروا واستكبروا استكبارا صدق الله العظيم. നമ്പർ 119, ജസ്റ്റ് നമ്പർ 119. അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹ്. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ثم دعوتهم جهارا ثم إني أعلنت لهم وأسررت لهم ثم إني أعلنت لهم وأسررت لهم إسرارا فقلت استغفروا ربكم إنه كان غفارا. يرسل السماء ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا. ما لكم لا ترجون لله وقارا وقد خلقكم أطوارا. ألم تروا كيف خلق الله سبع سماوات طباقا وجعل القمر فيهن نورا وجعل الشمس سراجا والله أنبتكم من الأرض نباتا ثم يعيدكم فيها ويخرجكم إخراجا. صدق الله العلي العظيم. السلام عليكم ورحمة الله. 121, 122, 123, 124, 125. السلام عليكم ورحمة الله وبركاته.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. رئيس المحترم والأساتذة الكرام، إني أقرأ في هذه الحفلة المباركة بعض آيات من سورة النوح وهي مكية.
അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹ്. അഊദു
المسلمون ومنا
القاسطون فمن أسلم فأولئك تحروا رشدا وأما القاسطون فكانوا لجهنم حطبا وأن لو استقاموا على الطريقة لأسقيناهم ماء غدقا لنفتنهم فيه ومن يعرض عن ذكر ربه يسلكه عذابا صعدا وأن المساجد لله فلا تدعوا مع الله أحدا وأنه لما قام عبد الله يدعوه قام عبد الله يدعوه كادوا يكونون عليه لبدا قل إنما أدعو ربي ولا أشرك به أحدا صدق الله العظيم السلام عليكم ورحمة الله تعالى وبركاته أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل ولن
صدق الله العلي العظيم السلام عليكم നമ്പർ 125 ജസ്റ്റ് നമ്പർ 125 رب
المشرق والمغرب لا إله إلا هو لا إله إلا هو فاتخذه وكيلا واصبر على ما يقولون واهجرهم هجرا جميلا وذرني والمكذبين أولي النعمة ومهلهم قليلا إن لدينا أنكالا وجحيما وطعاما ذا غصة وعذابا أليما يوم ترجف الأرض والجبال وكانت الجبال كثيبا مهيلا إنا أرسلنا إليكم شاهدا عليكم كما أرسلنا إلى فرعون رسولا فعصى فرعون الرسول فأخذناه أخذا وبيلا فكيف تتقون إن كفرتم يوما يجعل الولدان شيبا السماء منفطر به كان وعده مفعولا إن هذه تذكرة فمن شاء اتخذ إلى ربه سبيلا صدق الله العظيم. السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام را تلك آيات الكتاب المبين إنا أنزلناه قرآنا
قرآنا عربيا لعلكم تعقلون نحن نقص عليك أحسن القصص بما والشمس والقمر رأيتهم لي ساجدين قال يا بني لا تقصص رؤياك على إخوتك فيكيدوا لك كيدا إن الشيطان للإنسان عدو الشيطان للإنسان عدو مبين صدق الله العظيم السلام عليكم ورحمة الله وبركاته നമ്പർ 202 ജസ്റ്റ് നമ്പർ 202